الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول۔ و کیا وت کی اللہ پیغمبرانن سار وعدہ گانیتائے کی اوا پِستے کتاب اوچے حکمت دیکار اچھی پِسہ نسہ ای پیغمبر گوئے۔ براگینیان، کیا وعدان کی اللہ جل شانہ انسانانن سار گانی اسور۔ تورو ہوئی قسمہ وعدہ کیا کہ خاص طورا ہوݰ کوکو بݰ او قرآن مجیدہ انتہائی ہائی لائٹ بیتی ہتے وعدہ اسپتے ملاؤ بونیان۔ سبن سارا ویلو وعدہ سورہ اعرافہ پروشٹی بی ہتو تذکرہ گوئے، پروشٹی بی ہتو تفصیل گوئے۔ کیا وعدو نام کی الست بربکم۔ اللہ پاک انسانانن سار وعدہ گنی استائی عالم ارواح تان ربوبیت و برا کہ بسا ما پروردگار جشم یالا، بسا ما پروردگار منی میا، بسا ما حکمان مطابقہ وقتو پیغمبرو طریقان مطابقہ زندگی تیرے میا۔ و تمام انسانان اللہ سم وعدہ کوری استائی اس پا دنیا بسی تا حکمان منیسی تا پیغمبرو طریقان مطابقہ زندگی تیرے سی۔ تے اولو وعدہ ہے سو شوئی اللہ پاکو انسانانن سار گنی رو۔ جو وعدہ اہل کتاب یہودیو چے عیسائین کیا کہ لٹ لٹ علماء کرام ہوش کورک آسمانی کتابن علم لکھا کروئے آستانی اللہ پاک جو اتن سار وعدہ گنی استائی کہ بسا حق لو نکھوشتے می، بسا حق لو کھلا وندزہ دومی رویان خیرو وشکی مشکی می، نیک رویان مددو کرو می، پیغمبرنن مددو کرو می۔ ہس جو وعدو شوئی اللہ پاکو انساننن سار گنی رو۔ اور ترویو وعدہ کیا کہ ہنونو آیا سبقہ، ہنونو آیا آیتا اللہ پاک تو ذکرو کوین کہ اللہ جل شانو انبیاء انسانان ترقی و انتہا اسے کی ای انسانو اللہ پاک پیغمبر کی سوزیت ہے۔ آدم علیہ السلام ارگنی عیسیٰ علیہ السلام پت لٹ لٹ عظیم الشان پیغمبران دنیا گیتی بہچیز۔ آخرہ گیتی اللہ جل شانو ای پیغمبر بشیتے تو نام محمد بن عبداللہ مکہ مکرمہ سے پیدا بیتی استائی۔ تمام انبیان تے تو لٹھرو کوری، تمام شریعتن منسوخ کوری، تمام آسمانی کتابن منسوخ کوری اللہ پاک ای پیغمبر بشیتے اور قیامت پت گیک انساننن رہنمائیو، قیامت پت گیک انساننن کامیابیو تو ذریعہ اللہ جل شانو سوزیتے۔ دی کہا کہتے پیغمبر و سنتن تو طریقان اپنا واریر اسے کامیاب۔ تے تمام پیغمبرن سار اللہ جل شانو ای وعدہ گنی استائی۔ سے وعدہ کیا ہو شوئی کہ بسا دورہ، بسا زمانہ، بسا دنیا اسکا کی ما حبیب ما آخری پیغمبر دنیا تے تشریف لائی تو سر ایمان انگومی، تو لون کار کومی، تو مدد کومی۔ ہر ای پیغمبر اللہ جل شانو سمہ وعدو کوریست ہے اور ہر ای پیغمبر تان امت رویان تے ہلو واضح کوری دیتی استائی کہ آخر ای پیغمبر گوئی تو نا محمد صلی اللہ علیہ وسلم گوئی تو اطاعتو کوری، تو لون کار کوری، تو طریقان اپناؤ کوری، کامیابی و بچین ہر انسان سر لازم۔ یہ وعدو اللہ پاک پیغمبرن انصار گنی استائی، دی کورا گنی استائی، عالم ارواح گنی استائی۔ یا دنیا گیکار اچھی ہتے پیغمبران کیہ وت کی دنیا ہانی تان پیغمبریو اعلانو ارینی، ہتے ٹائمہ اللہ پاک ہاری پیغمبرو سار ہے وعدو گانی استائے کی بیسا دنیا اسیکا، بیسا زمانہ کی مہ آخری پیغمبر ہائے، تو سورا ایمان انگومی وا تو مددو کومی، تو نصرتو کومی، تاکہ تمام رویان پروشٹہ خدایو پیغمبرو عظمت تو اہمیت سون پروشٹہ واضح بائے رے۔ کیچے کی اسپا پیغمبر تان دیا ژان کی بعثت الی الناس کافہ۔ ہاری پیغمبرو اللہ پاک مختلف قومان ویݰکی، کیا پیغمبرو تو قومو، کیا پیغمبرو ای علاقو، کیا پیغمبرو ای ملکو ویݰکی، کیا پیغمبرو کس بادشاہو خلافہ تو نسا تبلیغو، تو اصلاحو، تو تربیتو بچین۔ یعنی ہر ای پیغمبرو اللہ پاک مختلف قومان، مختلف رویان، مختلف جگان ویݰکی بطور پیغمبر ویشیستائی، مگر واحد ای پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ اللہ پاک تو تمام عالم انسانیت، تمام دنیا ویش کی تو پیغمبر سوزے ویشیستائی، یعنی تو پیغمبری پورا عالم انسانیت بچین۔ صرف عام انسانان سورا لازم نو تو سورا ایمان انگی، بلکہ تمام انبیان سار دی اللہ پاک وعدہ گنیستائی، اقرار گنیستائی بسات پیغمبر لو کار کومی، تو سورا ایمان انگومی، واتے پیغمبرو حکمان مطابقہ تو طریقان مطابقہ بسا زندگی تیرے۔ یہ واقعہ دی انتہائی مشہور کہ ای دفعہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ غالباً سے تورات و تلاوت کرو اشتائی۔ اس میں پیغمبر اچانک آئی کتی کیا وکیل ہولتائی کیسے صحابی تورات و تلاوت کو ہیں۔ اس پر پیغمبر تیرے کی تیرے تے کی اے عمر، کی موسیٰ علیہ السلام دے کی ہاں سے دنیا تے ہائی، اسے دی مطرقان ما حکمان مطابقہ سے ہاں سے زندگی تیرے۔ اس اشارہ و شوئے وش کی کہ تمام پیغمبرنن شریعت، تمام پیغمبرنن آسمانی کتاب ہاں سے منسوخ ہونی، تمام شریعتن جامع کوری، تمام انبیان طریقو، تمام انبیان مزاجو، تمام آسمانی کتابن خلاصو قرآن مجید و صورتا، اور تمام انبیان مزاجو اتتن صفاتو ای شخصیت جمع کوری محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم صورتا اللہ پاک انسانن ہدایت و بچین دنیا وشیتے۔ اللہ جل شانو آیا آیتا ہے ترویو وعدو، ترویو آہت کیا کی پیغمبرن انصار اللہ گنیستائی ہے وعدو تذکرو ہے آیتا کوریسو۔ تدی کو ذہن کی ہلو گوین کی پیغمبرو گی کر پشتتان ای وعدہ ای آہت کھت گنونو ہوئی، یعنی فلیل پیغمبر دنیا نو گیتی استائی، اترار پشتتان پیغمبرن انصار کھو بچن وعدہ گننو ہوئی۔ رکو بو قسمہ ہو فوائد شینی۔ ای عام آسان فائدہ ہش کی کہ انسان کی ای خیرو کرمو کو ارادو کوین، اللہ پاک ہے انسان کے ٹائمہ کی ارادہ کوین کہ وہ چھچو تی چھچو فلان ٹائمہ ہموش نیک کرم کوم رے، ہے ٹائمار گنی ہے انسانو تے ثواب توری بہچورا۔ تی پیغمبر کہ وہ کی وعدہ اریر، کہ وہ کی عہد اریر، اقرار اریر کہ وہ تے آخری پیغمبر سر ایمان دیانگوم تو مدد دی کوم، ہے ٹائمار گنی ہوتے فائدہ ہوتے ثواب ہوتے اجر ملاو بیتی بہچورا۔ تے براگینن ودی دی ہو بو قسم حکمت، بو قسم فوائد شنی۔ بس ہے اس پتے ہلکا ہے اشارہ ملاو بین کہ ہمیش انسانو ہر دیا خیرو کرمو نیت بلیک وکا کی خیرو کرمو ارینی اتن مدد کو اتن ساتھ دی کو نیت انسانو ہر دیا ہمیش بہ چلے۔ تدی ہے وعدو ذکرو، ہے عہدو ذکرو، ہے معاہدو ذکرو، ہے بہترین اقرار و ذکرو قرآن مجید کیا قسم کو سور، کیا لفظان صورتا، کیا لفظان ذریعہ، کیا آیتن ذریعہ اور کندور شیلی اندازہ قرآن مجید ہے وعدو۔ تذکرو کوری اسور، ہو اسپہ قرآنو سار کار کوسی، قرآن ہو کیا قسمہ واضح کوین۔ اللہ ران کی کیا وت کی اللہ پیغمبرانن سار وعدہ گنیتائی، کیا وہ پست کتابو چے حکمت دکر اچھی، پسنا سا ای پیغمبر گوئی۔ پیغمبر کیا قسمہ گوئی؟ مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنه قال اقررتم واخذتم على ذلكم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ ای پیغمبر گیتی پس کتابو گواہیو کی پرائی تے بس ضرور اتو سر ایمان انگیلی بوئی و اتو سم مدد کریلی بوئی و وعدہ گنی کر اچھی بشار گنی تی اللہ پاک کی بس اقرار کومیانا و آئے اقرارو سورا ما وعدو قبول ارتا میا صف رتنی کی اس پہ اقرار ارتم۔ اللہ رتے کی تان ہیا اقرارو سورا ستان گواہ بور اودی بسا سم ای بیتی گواہ کیا وعدو کی گننو بیتی شیر۔ چاہے ایسے تمام انسانن سار ربوبیتو برا وعدہ بین کہ بسا ما پروردگار مانی می، بسا ما خدای مانی می، وقتو پیغمبرو طریقان مطابقہ زندگی ترے می۔ چاہے لٹ اہل کتابو حشکرہ کریان سر وعدہ کہ بسا حق لو نکشتے می، حق لو ساتھ دومی، پیغمبرن ساتھ دومی، نیک ریان ساتھ دومی۔ چاہے ترویو وعدہ انبیان سار کہ بسات آخری پیغمبرو سر ایمان انگومی تو مدد کومی، ہار ای وعدو سر اللہ گواہ، اللہ پشیران، اللہ ہار ای انسانو لاغران کیسے ہے وعدان پاسداریو کویا نہ کی نو کویا۔ اسے ہے وعدان ذہن لکھی، ہر دیا لکھی، یاد لکھی، اے وعدان مطابقہ دنیا حال بیان ہے کہ وعدان رخصی دنیا حال بیان۔ اللہ ہے سورا گواہ، اللہ لاغران، اللہ نویشیران ہار ای انسان و اعمالان۔ تدی کہا کہ ہے وعدار اچھی غیرتائی، ہے وعدار نو منیتائی، یا ہے وعدار روگردانی کوری کی کا زندگی تیرے تائی، اتو برا اللہ قرآن کیا ران ہتو دی اس پکار کس۔ اللہ قرآن کیا ران تو دی تن ذہن لکوسی، اللہ قرآن کیا ران تو دی اس پہ یاد بہچیسی تاکہ اچھی غستی بھی کو ٹائمہ گناہ وش کی قدم پھائی بھی کو ٹائمہ گناہ وش کی ہر دی مائل بھی کو ٹائمہ ہے وعدان اس پتن ذہن آنگوسی، تن یاد آنگوسی۔ اللہ ہے وعدو پسداریو نکورکن تے کیا راسور۔ فمن تولا بعد ذلك فأولئك هم الفاسقون۔ تہرار اچکا دی کی انکار ریر اللہ ران کی تھے ہتے روئی نو تھاندیک، اتے روئی نو منک روئی۔ افغیر دین اللہ یبغون وله اسلم من فی السماوات والارض طوعا وکرها وإلیہ یرجعون۔ ات خدایو دینو سر غیر خور کے دینو طلبگارا لو آیا کی کا کی آسمان آسونی ہے کی زمین آسونی، خوشنیو سورا خفگیو سورا صف ہتو حکم و منک و صف ہتو وشکی بغلک۔ ینس گوئی ای ای انسانو، چاہے ایسے عام انسان بین، چاہے ایسے بلٹ انسان بین، اللہ اویل ہلو اس پتے واضح اریر آسمان دی زمین دی، آسمان آسک دی زمین آسک دی، آسمانو چے زمینو موجی حال بک دی، تمام مخلوقات فرشتگان بنیان، چاہے اتت خور کے للٹ جاندار بنیان، طاقتور جانور بنیان، ہوا الوا کتت بیوکرا بنیان، سمندر و اندرنی اسا کتت مچھی بنیان، یا جنگل اسک درندہ بنیان، آسمانین اسا کتت فرشتگان بنیان، تمام کی تمام طوعا یا کرہن، ہر دی مشکیران یا ہر دی نو مشکیران، تمام کی تمام اللہ حکم تے تابع، اللہ حکم پشتا تان سرو پست کرک، اللہ حکمان منک۔ طاقتور ترین مخلوقات دی اللہ حکمو تابع تھے۔ ای انسان کیسے انتہائی کمزور مخلوق، کیسے پھک دی تکلیفو برداشت کو کنو بوئی۔ ہے انسان کی اللہ حکمان پروشٹہ پازو ہی نیزی حال ہوئے، اللہ حکمان تے غیچھان پاشیتائے، اللہ حکمان پروشٹہ نافرمانی شروع گیتائے، نو منیتائے۔ کیا ہے انسان، کیا ہے انسانو تے کا عقل مند رینیا؟ کیا ہے انسانو ہس شانہ ہو بچین ہس مناسبہ کہ تمام کائنات اللہ حکمت تابع و تمام کائنات و اللہ پاک انسانو خدمت و بچین مسخر کری سور، اور ہے انسان اللہ نافرمانی شروع غیرہ؟ ہے انسان اللہ دیرو نعمتن استعمال دی کوین، اللہ دیرو صلاحیتن استعمال دی کوین و اللہ نافرمانی دی کوین۔ کیا ہے انسان و بچین ہیلو مناسبہ؟ اللہ ران کی ہے تمام کی تمام کائنات حکم و تابع تدی، کیا انسان کی اللہ حکم تابع ہوئی؟ اللہ پاک ہے پورا کائنات ہو، ہے پورا کائنات ہو، ہے انسانو خدمت و بچین مسخر کوین۔ کنو ہوئی انسانان کی اللہ نافرمانی شروع گیتانی، نافرمانی ہتار توری نستانی تے اللہ جل شانو ہے کائنات دیتان چتا ہوئی تے حالات دی انسانو خلاف بونی کہ اللہ حکمان پورا کرنو ہوئی تے ہے انسانانن بچین، ہے معاشرو بچین حالات دی ہتن مرضیو ہتن بچین سہولیات بونی۔ اللہ جل شانو اس پتے نافرمانی اور اس پہ بچ قرار و اطاعت و مطابقہ اللہ حکمان مطابقہ اس پتے زندگی تیرے کو اللہ جل شانو اس پتے ہمیش توفیق دیار۔ تدی اللہ حکمان پورا کو بچین اللہ سر ایمان انگیک، پیغمبرن سر ایمان انگیک، آسمانی کتابن سر ایمان انگیک، جنت چے جہنمو اقرار کوریک، تصور لکیک، عقیدہ لکیک، جام چے شوم تقدیر ہے سر ایمان انگیک کی انسانو سر لازم۔ اللہ کیا قسمہ ہو ایشنارو بیان کوین؟ پیغمبرنن سر ایمانو اللہ کیا قسمہ بیان کوین؟ اللہ تان ہے کلاما پشتی آیتا ہلو انتہائی شیلی الفاظا، واضح الفاظا ہو اس پت بیان قرآن کی: قل آمنا باللہ وما انزل علینا وما انزل على ابراہیم واسماعیل واسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون۔ روے کی اس پر ایمان لاتام خدایوتے و کے کتاب کی اس پر گیتی شیر و کے صحیفہ کی ابراہیم علیہ السلام ہوتے و اسماعیل علیہ السلام ہوتے و اسحاق علیہ السلام ہوتے و یعقوب علیہ السلام ہوتے و تو اجیلن تے گیتی شینی و کے کتاب کی موسیٰ علیہ السلام ہوتے و شک پیغمبرنن تے خدای وشکیار توری شینی صفن سر ایمان لتم۔ اس پہ پیغمبرنن ایوال ایوالو مجھے فرق قرق نو و اس پہ مسلمانان کامیاب انسانو بچین ہلو اقرارو کوریک ضروری۔ انسان کامیاب بک کی مشکران، اللہ حکمان زندہ کوریک کی مشکران، اللہ راضی کوریک کی مشکران اسے اقرار قرار۔ کیا رے اقرار قرار کہ اے پروردگار، اب تسر دی ایمان لاتم تا تمام پیغمبرن سر ایمان لاتم، تمام آسمانی کتابن سر ایمان لاتم، فرشتگنن سر ایمان لاتم، قیامت و نسو سر ایمان لاتم۔ اے تمام پیغمبرن سر ایمان انگیک، آسمانی کتابن سر ایمان انگیک، دین اسلام داخل بھی کو بچین لازم اشنیار لازم عقائد۔ تمام پیغمبرنن منلیک، آسمانی کتابن ملیک، فرشتگنن ملیک، قیامت و نسو منلیک، جنت و چے جہنم منلیک، عقیدہ لکھلیک، تان ذہن ہیلو پختہ کرلیک، ایمان انگی کر اچھی۔ نیک کوروم کاکی کوری بہچیتائے جنتی بیر۔ کہ انسان کی ایمان نو الائی ہے تمام اشنارن سورا، یا ایمان انگی کر اچھی عملی طورا اللہ نافرمانی اریر، پیغمبرانن نافرمانی اریر، ہے انسان دی پاکیزگیو بچین اللہ پاک ہو دی جہنم و انگارہ پلیر تھے ہو التی جنت داخل کروئی۔ تے ای انسان ہے تمام پیغمبرانن سورا ایمان انگیار۔ ہاں، چونکہ اس پا آخری امت، اس پا سر اچھی وقا امت نکی، اس پا آخری پیغمبر و امتان، تے دی اس پا سورا لازم تمام پیغمبرانن سورا ایمان انگیتی، آخری پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سنتن تو حکمان تو طریقان مطابق زندگی تیرے تے اس پا کامیاب بو سکینو۔ اس پا تان چتا کی زندگی تیرے تام یا پیغمبرانن مجھے کیا دی ای پیغمبرو گستاخی تو برا غلط عقیدہ یا تو انکار و کفروں کی انسان مبتلا ہوئی، یا کیا دی ای آسمانی کتاب و نمے تو انکار و اریر، ہے انسان مسلمان بھی کو نو ہوئی، ہے انسان کامیاب بھی کو نو ہوئی۔ اللہ پاک اس پتے کامیاب بھی کو توفیق دیار۔ ہمیں کیا کہ آسمانی کتاب شنی اللہ جل شانو ہم تن سورہ عمل کو اس پر توفیق دیار۔ اللہ پاک اس پا رہنمائیو بچین، اس پا کامیابیو بچین۔ تمام آسمانی کتابن نازل کوری، آخر آیا آسمانی کتاب قرآن مجید، تمام آسمانی کتابن خلاصو اللہ جل شانو قرآن مجید و سورتا اس پتے نازل کوری سور۔ تدی ہمو تن تے رہنما جوشی، ہمورا روشنی حاصل کوری، رہنمائی حاصل کوری، تان طرز زندگی و حیا قرآن و مطابقہ کی سوزیتام اس پا کامیاب بوسی۔ اللہ نگاہ دی، پیغمبرن نگاہ دی، قیامت و انوز دی ہمیشو شرمندگی ار دی اس پا محفوظ بیچوسی۔ کا چغستی ہوئی نظر انداز اریر، تان چتا کرو مریر، ہے انسان کامیاب بھی کنو بوئی۔ وآخر الدعوانا ان الحمد للہ رب العالمین۔